خبر عفان وحي لشو قيسا عبد الرحمن عرو إنو مر لبار دعو تا أيا خبر عفان أيسكو بلان ستاي إنتي كلا إيه مالما كرا إيدوان إيدنا وانوغو مهدنا قينا إنو هشيسكوغي إياغا إيا وداني إيا كاه وحالي بردوان لكن إنتا وحا إيغالا ليتا قفك ماشي الشالي لغو قبر عمان تقورت صوردك تاي أنو قورت ديگر مايو وان بريراي موسبيح عبدي بان سو سارايا تلكينا ويقول رأسيهين أنا وخبر أول خرين وجمع نفس كل وشيخ علي بان وجوه لنا إمي كانوا وجوه لنا هنا وحين ما هدنا قينا تاجر ياشا أما بهوين تحس بقى كل مية جمهورية الصومال لا جيس لا جيس ما أنت الصومال لا أنا كوك كلا بير سنين إن دبلو دورتو مرلبات حلكي سدستوريجا مدحوينة موسى بيحي عبدي إيوه مدحوينة كوحيجين محمود حسن سعد ساجن دمان تاغرياش حسب كل ميو نوغا ما حدنا قينا وجيدي هورسيدا نوغو سو دمادين وحما تال كان كوفردنا حلدبان آمن علمي فريد او غلا وكيلادا كاترسن اسلام رحاتا سي بلشدي اي متلي سي قودهان قارك سومالي لان دعوهان قبل كا اوضل خاصة بلشدا بيلها حبر عفان iyo gudidi dhaqanka ee beelaha abar afaan oo maanta halkan ku sugan shaqo badanna runtii soo qabtay oo maanta marxaladda la joogo aan uga mahad celinayna shaqada ay soo qabteen Soomaaliland farriin ayay maanta halkan uga dirayaan waxana go'aanka iyagu yahay gobolkii awdal maanta in uu yahay xisbiga kulmiye oo maanta aqlabiyadu ku haysto Soomaaliland ta kalana looga baahan yahay in sida maanta gobolka awdal ay muayidnimo boqolkiiba boqol ay xisbiga kulmiye ku galbinayaan in Soomaaliland ay maanta isla qaataan oo arintaasi waxa weeyaan ay fariintan ay halkan ka dirayaan beelaha barcafaan waxay ku suntay yihiin dhismaha jamhuuriyadda Soomaaliland bulshadan beelaha barcafaan waxay ku suntay yihiin aasaaskii iyo didibow taagidi xisbiga kulmiye oo ay tacab badan ku leeyihiin runtii iyo taariikh weyn maantana xisbigoogii inay dhisaan ay horeyna u sheegeen maantana ay soo gabagabeeyeen oo ay u kala baxayaan deegaanadii Britoole codku uu ka dhacay hadii ilaahay ilaado waxa shacabiga jamhuuriyadda Soomaaliland u sheegayna in maanta ay Soomaaliland masiibo ku tahay in Cabdiraxmaan Cirro loo doorto waayo waxa weeye maanta in la doorto madaxweyne Muuse Biixi Cabdi talada Soomaaliland baa ku jirta qaranimada ku jirta walaalinta umada Soomaaliland baa ku jirta Soomaaliland inay sii waarto ayaa ku jirta in madaxweyne Muuse Biixi Cabdi mar labaad la doorto taariikhda uu leeyahay horeyna loogu doortay maantana lagu dooranaya taariikhda lagaga codeynaya xisbiga kulmiyana ee loogu codeynayaana waa taariikhda uu maanta dalkan ku leeyahay taariikhda lagaga codeynayo wadan iyo Cabdiraxmaan Cirrana waa taariikhda madow ee Soomaaliland uu ku leeyahay gaar ahaan bulshada halkan fadhida ay tahay tii 2017kii oo ku khaayimay jagadii madaxweyne ku xigeen ee bulshadana ay tacabka badan inuu xisbi u soo gudbo urur ka soo gudbo ay galiyeen maantana habar afaan waxay la sugeysaa Cabdiraxmaan Cirro inu mar laba dhaco ta ayaa habar afaan ay isku balansatay intii kale ee maalmaha ka raa'i duwanaydna waan ugu mahadnaqayna inuu heshiiskoogii iyaga iyo wadani iyo kaah u xalay burburay taana aad iyo aad baan ugu mahadnaqayna inay noo soo noqdeen oo maanta kulmiye ay ku soo noqdeenna waynu ku mahadnaqayna sidii horta horaba la isula gartay waxaa la isla gartay in Muuse Biixi Cabdi la siiyo codka oo loo soo saaro madaxweynaha qaranka shan sano soo socda soo iguma raacsanidin waad igu raacsatid soo maaha fariin waxaan u dirayaa dadkayga shalay xusbigan aanu ururnimada ka soo saaray ee aan xusbinimada keenay wuxuu igu yiri uma qalantid booskan elanga baa tahay because isagu waxaanu ahayn
ديقان بانو هاي نينك استدعي لهي هادو ديقان يود دليقان يهي إما يراهدين المركة وحبا معها لكن انت وحا إقلال ليتا قفك ماشي الشالي اللي وقو برعيمان تقورت صوردك تاي أنا قورت ديقان مايو وان بريري مسبيح عبدي بان صو ساريا طلقين ويقول رعسيهين وحان لاهي دمانتين بيش هبر عرفان عدكي نميل هوا دمارو هانا اوتاقو محيطي مداني موسبيح عبدي مدح وينا هاد دوشوغا نينكي عدكي سوكا خسارو هادو محايا هاي طوي كل واحد عايا وينو سكا قرانا ينايا وينو عرقنابي ومالين مايو إنه وحسن لكل مياني أنا أقول لك أن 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 أنا إن شاء الله بإذن الله كريم وين صوب حينا دور شذا وين هلينا إنه قصدنا كفر حب ضمن وين نسكبنا وآدم كفر حسن بيش عبر عفان وحد ما يحل دباك يوسيرك ماشي شيء اللي جو راعي إيه اللي جو حبيمتي هبين با واحد اللي جو روري لا هبين جديد يا واحد اللي جو روري كنتم كل أو دولار ما كي دماغ اللي جو دوري أنا سب أنا هذا إن هذا الخوا هبين با دماغ يو جديد لأن واحد لد لك هو بريدور كنتم كل أو دولار بالسورة لك قام هدي للدور يا إن لقد دايو إن لقت سلودا إن لقت ريك لودا يه إن تال لقت لك قاضي أي أنا يري ترى دي مشة تي مدرسة دخلها من تال لك يعني أرا مش كبح كبولي ده حما كحن يبه دلات كوي هاف مليون أرا هو إن لقت قري ده حما كوي يبه دلات كوي وقف بلا هذا لوكي سلع مشرت وده يا تركيا كيرا إيش كرعة بلا هذا المركات هاد بده حنا قميت هاد وسكو جيجي ستة تاريخ رجع ورا لقى حما كرت عيما والله بيو طبعا كي مقاد الله بيو طبعا كي تجيب مكتودي وبقولي الله بعدين كن يلا ما بقول هذا هل كان رودي قال هذا به مركز الله بيو طبعا كي بيرو بلدي وحبل المور ده هو كيف فهمي ما نتي لوت كهذا يو ترى لين نقول أمينة يش يا كو أيه النقطة هاي وانا سيبتر كل مين أنا هذا بومر عايز هذا به هذا بومر نك عايز تبي يسوي كتاره وحن نقدر داري إن أتقى إنه إلى لسان إن قلت قديش إسكاد كتار حسب يوم كل ميو خران نولا هين دذال بدن باي نجا قلي حافظا وطن إلى إداه مالتي الله ونحرسته ونتع علمي كبال أيان هل كال إسكو أيان إن إسكو كنا بدنا نجا يو دول أنو الله سبحانه سلطان حسن نو ورمي وحوري ور خبر يونس هامينينا إتى إتال كريتا داد وحكو قرن ويدان ها منين ابو نقول سلطان دول تاسو لو سي هايبك والله هلكاس جوني عبد الحكيم با ياني قال لسعنه وخبر عفانا سنه لبا سلطان وكرا لسعدي ويقول وخبر عفانا ما حد كل شيسين سلطان كين وخوري انا با سميسنا حسبي ما كل شيينا ويقول سلطان حسن صعف يد حن له اي ددلكا كل كاي دني كو غيسو سيده لو مالا بور way ka amuseen dhawl iyo abdii xakiin ma taweyn nool yihiin waxaan ku dhigay halkay dani ku geeyso laba xaalo ayaa la isku baraa laba xaalo ayaa la isku baraa mar ilaahay baa ku barabo loodaba isagu ilaahay kaaga reebaa inta xumaa ku barto isagoo jiifa iyo jiifka wax lagu bara iyo gacantaada ku barta marna xoolahaaga baa isaga ka irmaanaado inta xarig loo daadsa fiin lagu maala war khabar afaan way ogeyd waxay haayeen ba wadani way ogaayeen horeyna waa la nooga warramay sultaankayga looga warramay ma tan khabar afaan taa halka tagtay waa umul umushu kalkay foolanaysa fooshay ilaahay ku adkayo dib ugu noqon maayo iyay tiraahda dib ugu noqon maayo tiraah kolka dambana malaayik baa fufto reerkeygu waa ku noqotaa khabar afaan taa halka tagtay waa umusha تحس بيك كل مية أنا وخبر أول خرين وجمع نفسي كلي أو الشيخ علي بان وجوه هيلناي إيه مكانه وان وجوه هيلناي نا
هرينا الشيخ علان وقول لنا الشيخ موسى هرويه لي إمك هنا هبر عفان تلقى جوكتا يا دمان وضعه لنا استا دمان يري وين بانو هيلنا نا وحنو قد عينا نارا إلهو نو هيلي أو كل مياو هيلي وعدو نكاسي ونكاس سامي نكاتكي إلهو نو هيلي بان لنا إلهو نو هيلي بان لنا كاي نعيان وابتك ايو كاي مكا ايو تغيني الله نحرس نمورنا يا نكا نكا هبر عفانا نتا الله نحرس نمورنا ساجس الله نحرس نورا وحبا حدو دوغان سين واي الله نحرس نورا يا نبك جبريل ونس لا وحبا لا سيحدان الله نحرس نورا يا حدي واحد كلا نو قبن وين ون ريه بلا دتو هبر عفانا وار وانا ما ابتانو انا ما حقتان الله نحرس نورا وار كاي تغان الله نحرس نورا كاي لمينو هبر عفانا يري وين هانو غريد نقول ميه هانو غان نقول ميه كاسن وسير كلنا هاي اون خليبان كلنا هاي اون كوميشن كلنا هاي يا هانو غانو اون وسير خيغان كلنا هاي اون اغاسيما كلنا هاي وار هانو غانو ان كلانتي انغ واخ لاهي دقنكي هبر عفان بيلوين كبر عفان ولا بي توبنا ان وحانو ددال انو ودني سيده حزبك تلدا هيا كل ميه أنا مرة لبعض يمر صدحات بلوسه لسي لهي ماذا حوينها وحن وقع بالقصر جيسا مقالة دهر جيسا هذا لدو النيلي أيانا كوها والقلي إساقو أو مركا وآميني قبل كلام إيه أودا هل دي تهاي باركتا كميشنكا هل دي تهاي برامجيزا ماركتا لغنكا هل دي أي تهاي أولالها إنه يحبر عفان أو ما تأكسو بيو أنه تيك الدولينة ayaan waxaan ku dhaqaaqnay inaanu hawlahayaga waajibaadka odaytinimo aanu qabsanno hawlahayaga weyn oo dhameystiriin bariigna waxaan sugeynaa hadii ilaahay raaxdo insha Allah anaga hore noogu duceynay mar labaadna ku duceynayna xisbiga talada ayaa kulmiyeena ku soo laaban doono waxaan leeyahay abar cafaan beel abar cafaan oo guulaysanayaan ilaahay idinkii musharrixinta aan wadanay madaxweynaha iyo ku xigeenkiisuna biin ilaahay kariim waa guulaysanayaan كل ميانا وقولي سنة يا إلهي دلت.